خرید دا پروگرام ہے، تو خرید شادی ہے. وہ تیرا بھرا ٹریکٹر والا بندے گڈی تھنی وچ کئی تھوڑے جے مارے گڈی کھڑی ہے سی تھیں گڈی گھر تو نہیں. اچھا مو سا ٹائم چلایا ای میں ہاں نے 2.5 کنالا ڈھیر نہ ہیں. تم ایک چھک کے انہیں نال کرنا تھا بیان کا شادی ہن گزر گئی ہے. چاولا دا خیال کری کیسا چاولا دا نہ دا ہن اگر کٹاونے نہیں ہیں ہم کہا سی آپ کٹوے سی. اچھا ہاں تو کوئی کیا ہوئی ہم اپنے جاتے چلو ہاں وہ اگما آپ کر رہے ہاں اون فون تو کریں ہاں تساں آ جاتے میرا چینل جی بلال حسین. ہاں ہاں کل میں آکھیا تے ہے کر کے نو بہترین ویڈیو اسی ولاگ سو خوبصورتی وغیرہ وہ حرامی کے ولاگ دھوندے پیرانے ڈرے سدے نال انشاءاللہ یہ نکلا ولاگ تو اچھا بہت جیڑے نال پسند نکلا آسی ہوں انشاءاللہ. کمنٹ ضرور کرے سو رائے اپنی ضرور دے سو. یہ وانا پیا اے تو ایو ایندی سکی تے نہیں او رحیم جو چورے دی سکی ہے وہ کہ چاول کی دیا. ہاں ٹھیک ہے حق بنا کھانا ہونا چاہیے. ہاں کوئی تو نہیں دے گا کھانا نہیں سی. ہاں نا وہ ہن منا میں لگ ایک پلیٹ سب بھری وہ ویڈیو پوٹے سیا نا نا پیلے کو اوپر وہ بڑے شادی جا بڑا بیمار بیٹھے ہو بھائی پلیٹ ہی آن دے اڑا دے اٹھی سیلا اٹھ جا گزارا چلے مرتے بھائی اے میں کھڑی موت میں نا وہ پولیس نہ ہون ہاں تیرا بھیا نا کھڑا ابھی دیکھ باہر یہ کھڑا ہے. ہاں اچھا بس بھائی پلے نہ سٹاندا انہیں باہروں بگی ڈاڑی ہے یا کرا ہے وہ گاؤں میں الگ یا کری او کھلا آیا او بھائی ادھر آؤ. السلام علیکم ویور کی میں حال ہے؟ خیریت ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سے اچھی ہے؟ میں تھوڑا برا محمد بلال سی تساں دے پے جی بلال. تو موضوع سامن اج بہوں خوبصورت اج دا ولاگ تھوڑا دیہات تے گاؤں دے اندر دا ہے اور گاؤں دی خوبصورتی دکھانے ہیں، گاؤں دا طریقہ کار رہن سہن دکھانے ہیں، گاؤں دے اندر کیا چیزاں ہیں تے سٹارٹنگ کرنے اج دا ولاگ. کمال محبت سنگت امید کرے سے تک ولاگ بہت پسند آیا ہو سی. ٹھیک ہے انشاءاللہ. السلام علیکم ویور کی میں حال ہے؟ میں تھوڑا برا محمد بلال صدیقی تے تساں دے پے جی بلال 210. اج دا ولاگ گاؤں دا ہے، دیہات دا ہے تے دیہات دی خوبصورتی دکھانا ہے. سارا شہین دوست موٹر سائیکل بنانا پہ بندا موٹر سائیکل نہیں بندا ہے بندا پہ نا دیکھو سائیکل بنانا پہ موٹر سائیکل دا ٹائر ختم آئی. سائیکل دا ٹائر ختم آئی جی ہاں کتنا برات تو ہے. ہاں برات کچھ دے سی سارے دے دے پسنگا سارے ہاں ٹائر ختم ٹائر ختم ہاں شہین بنا دا شہین واہ جی واہ. ٹائر نواں پاک جو کہ روڈ آگے تباہ کیتے ہوں تے روڈ ہے کون ہاں جی ہاں 6 مہینے نہیں وندے ٹائر ایویں نہیں. باقی انہیں دا کھوکھا ہے پیٹرول وغیرہ ہے پیا 5ویں ڈسٹرکٹ اتنے میں موجود ہاں. روڈ نواں بن گیا الحمدللہ. کھوکھے دن دی سیٹنگ چھپرے مپرے بن گئے دیکھ گنو تے چاول بھی تیار ہے. اتنا کتھائیں مشیناں لگ گئے تے کتھائیں مشیناں لگڑیں دے دے پہ یہ سارے چاول ہیں میرے پیچھوں دے دے پہ. سارا ماحول تو تک تو بن کے تو بیا ولاگ دکھانے ہیں پہلا وغیرہ گاؤں دی خوبصورتی تک دکھانا ہے کہ گاؤں دی خوبصورتی کیا ہے، گاؤں دے کیا کیا چیزیں ہونی ہیں. ٹھیک ہے یہ دیکھ گنو ہے سارا منظر دیکھ گنو ہے.
میں رہنا پیا تو دیکھو سارا اور چکرا تھا بتائیں چکڑ میں سائڈ کو ویسا اندر بہت چکڑ ہے آؤ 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 بڑی چکڑ ہے ہاں ہاں مار دسا کیسے پھر بھیڑا کیویں ہے نا بھیڑا چرچا پان چکنا پانی ہے تے ہن مہینے بعد جوا سکی ہے ہاں تو ہن لگے کھڑا ہے اچھا بھیڑا چرچا پان اسا ڈپٹی بھی ڈالے کھڑا ہے واہ جی واہ یہ ماحول ہے فجر دا ٹائم ہے ہاں میں چھڑیاں وجن بھیڑا واہ جی واہ پر میں 12 ایک تک سارا قرا اگن کو سواڑیا میں ہے نا بس واڑے میں گبنا میں نیکھاں دیتا گبہین گٹا کیتا آوی کتا ودے تیرا گٹا دمبا کھڑے ہاں دمبا ودے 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 دمبا اچھا ایو کینا آیا میں یہ دمبا کنے برا یہ کتو کینا آیا میں یہ تلا گنگے جویا کھڑے اتلا لگانگے چویا کھڑے ہاں بھائی بھیڑے دے وچ اے دمبا چھٹا ودے بہترین اسپیشل بھرا میرا گنے تلنگانگے چوں یہ دمبا ہے اے دمبا ہے یہی نسل دا دمبا ہے یہ چکلی چھوٹی چکلی ہے چھوٹی چکلی ہے جے چار میں چکلی ہے بھائی کچھ دیوارا رکھ سمجھ آئی انہیں بعد وقت بیا گنا سو ترکی دمبا ٹھیک نہیں ایک کراس تین بھیڑا ہاں بھیڑا کراس تین انہیں کا غیرہ فالوں دے مزہ پیچھے والا بیا گن سو وڈا دمبا انہیں کو وڈا بھائی دوجے نہیں آدھے ترکی دے دے پاوے پرلی سائڈ کو سارے چاول ہیں سارے چاول ہی آبادی ہے اے تو منظر دکھیندا ودا تھوڑے واسطے ودا میں تا ٹردا پھردا سنگا ساتھ ہو تساں یار سیدھی کی چکریں دا ودا ہیں تھوڑے واسطے میں ویڈیو بنانا میں کہ تو کو ماحول دکھاواں دیہات دے رنگ دکھاواں ہاں یہ نہیں بالکل ہاں یہ سادہ علاقہ ہے جنوبی پنجاب ماری تھکے سے ٹریکٹر لتڑدا رہ گئے کہیں بس کیوں خوب رہے گا نہیں کیوں کیسے واسطے تا یہ تو کاٹیاں سٹانا ٹریکٹر خوب گئے چکڑ ہے دل دل ہے منڈم زمین سکی وئی آئی میں نے تو منہ موڑے کی گھر ہاں زمین ہڈو کچی ہے ہاں ٹیٹو سیم ہے نا سارے میں نے کیا والا سیم ہے نا یہ تو سلا بھائی پہلے لگتا یہ ہون چکڑ سکتے اے دیکھو زنگا تک میں منظر کہنا ہے سامنے دے دے پاوے یہ چاول حالے کچے ہیں اے چاول حالے کچے ہیں سارے دید مارو انہیں چاولیں یہ سارے انہیں سارا گاؤں نا میں زومنگ کر کے بھی دکھا سکتا تھا کوں ہے پرو میں یار کی دکان دے ہوتے اجازت ہونے کی بارش سے میں نے نال بیٹھے تھی فیض بھائی کی میں حال ہے خیریت ہے الحمدللہ ٹھیک ہے ٹائم پاس چنگا دینا پائے شکر اللہ خیر خیریت ہے سنا ہوگا نویں تازی الحمدللہ ٹھیک ٹھاک خیر خیریت ہے ٹائم پاس چنگا دینا پائے شکر اللہ خیر خیریت ہے کتنا رہ گئے ہوں تائیں اصل لاہور لاہور رہ گیا اچھا ماشاء اللہ لاہور لگے پائے بھائی جی ٹائم پاس اچھا دینا پائے خیریت خیر خیریت ہے باقی لاہور دا کم شام حکومت من کٹیاں دی سہولتاں ہیں نے ہاں سہولتاں مزہ کریں دے لاہور پنجاب پہ بھائی اچھا جی ہاں واہ جی واہ واہ میٹرو وغیرہ ہے میاں تھوڑا اچھا جی ہاں واہ جی واہ سنگا سنتے پے وے میں نے چکر لاؤ صحیح لاہور ہی نہیں لاہور آؤ ذرا لاہور خود اپنا لاہور کو مریم نواز نے دھمکائی تھی دھمکا دیتے سرجی پوٹر لا دیتے میں لاہور کو کب بلے بلے چسا چوئی بھی چسا چوئی پئی ہے واقعی واہ جی واہ باہروں دا ویو دکھانا ہے دکان دا اندر دا کوئی ویو دکھاؤں کی میں بالکل
पिछू मेरा वालिद से बैठे थी किमें हाल है ठीक है वालिद से पहुंच गए चक्कर लेना वादे बाकी ये दुकान था बाहरों का व्यू दिखे पे अंदर का भी उम्मीद करे से तो पसंद आसी बाकी संगत को नहीं ताज़ा देसो हाल हवाल असा तो अपने गाँव पहुंच गए इलाके के अंदर हैं बात कुछ दीवाने वापस वाल सु कराची दे पे दोस्तों ने दुकान आने सेटअप है युवल खान हाल ठीक है केरे टाइम तैयारी है बारात दो तैयारी करने अच्छा हाँ अच्छा अच्छा वाह जी वाह बारात तो तैयारी है संगत को दसेंदे पाए तैयारी है इंशाल्लाह भाई चावल चावल खा के जैसे दिखी उसने सारी पहली वीडियो ते तक व्यू दिखाने हैं देगा वगैरह सामान बस दू देगा बात चुके हैं ते बाकी इंशाल्लाह सारे बारात खा चुकी है संगा साथ खा चुकी है तो सब आपके तैयारी शारी करें दे वादन कुछ भाई सेट ते बैठन थे मैं सेट ते मौजूद है जितना खावन पीवन का इंतजाम है गान बाकी 200 ठीक है खादी खड़े हुए चावल सारे हाँ हाल ठीक है चंगा बात है खैर खरी आते है खैर खरी आते है अल्लाह भला करना है खैर हमने ठीक ठाक ये दे दे दोस्तों चलिए अच्छा वाह जी वाह जी वाह खरीद का प्रोग्राम है दस खरीद शादी है वो तेरा भिरा ट्रैक्टर वाला बंदे गड्डी थमी में कहीं में थोड़े जगह मारे गड्डी खड़ी है कहीं गड्डी घर तो नहीं अच्छा मुआ का टाइम चलाया इमे हाने में 2-2.5 कनाला ढेर ना हाने तुम एक छीक के उन्हें नाल कर रहा था अच्छा बयान का शादी हुन गुजर गई है उन चावल ना ख्याल करी क्या है चावल ना ना हुन अगर कटावने नहीं आ और फरू का सी आप कट रहे सी अच्छा हां उपाय क्या हावी है हम आप जाते चाहिए हां वो आगे आप कर रहे हां उन फोन तो कर रही हां कल मिला नहीं होता ना मैं वो करते हां हां कल मैं आखा दे है मैं दुकान लाके हां दुकान लाके वो हरामी के से बैठे कर दियो डारे सदे नाल नकला करता अच्छा जेडी नाल नकला हो जा फिर हां जवान नाल ये वाना पिया ये तो यो इंदी सके त नहीं यो रहीमुआ जो छोरे दी सकी ये वो के चावल की दिया हां ठीक है आगे बढ़ो भाड़ा होना चाहिए और गोए तो नहीं ने वाला भाड़ा नहीं सी हां मां जब काढ़ा दे ना भाई हुन मना में लग एक प्लेट और सब्जी भरी वो वीडियो ना फुटेज किया ना ना पीले को ऊपर उड़े हो शादी का बता बीमार बैठे हो ऊपर भाई प्लेट ही आने उड़ा दे उठे सीला उठे जा भाई ये मैं खाली बोल मैं ना वो पुलिस से ना हुन हां तेरा फिरा ना खड़ा अभी देख बाहर ये खड़ा है हां भाई बस भाई प्लेट ना सटांदा उन्हें बाहरों भाई बग्गी डाली है या करा है वो गांव में अलग या करी आओ खड़ा आया आओ भाई इधर आओ ये उस्ताद चावल को मिक्स कराना पा वाह जी वाह सर दे खैर ठीक ठीक है बोले जो क्या बेरा कभी जान बेना हाँ अच्छा पहले की शुरू है जनाब गर्मी कपो आ ना तू सांते कहाँ शुरू था पंज में अच्छा तो शुरुआत की से शुरुआत ही गई है ये भेड़े दी काल लांदी पई है मैं समझो उन यानी के
ورنہ میں 29 بار سردی آ ویسے ہو جاتی ویسے پھر کاروبار کے لیے رابطہ کر سکتے ہیں ڈاکٹر محمد بلال صدیقی. آپ کی مشورے کے لیے مناسب ریٹ کے اندر ضرور رابطہ کیجیے. ہم آپ کی خدمت کے لیے حاضر ہیں. تھینکس ہو گیا.